ضلع کیچ سمیت بلوچستان کی 838 یونین کونسلز، 50 میونسپل کمیٹیوں اور سات میونسپل کارپوریشنز میں بلدیاتی انتخابات 29 مئی بروز اتوار کو ہوں گے۔ آج 31 اپریل بروز جمعرات کو کاغذات نامزدگی فارم جمع کرنے کی آخری تاریخ تھی۔ مذہبی، سیاسی پارٹیوں اور آزاد امیدواروں نے اپنے کاغذات اپنے حلقے کے آر اوز کے پاس جمع کیے۔ ضلع کیچ کے مختلف وارڈ سے کونسل کی سیٹ کے امیدواروں نے نمائندہ گدروشیا پوائنٹ کو بتایا۔ ما جو ہستیں کہ آپسر ءِ نیمگا وارڈ میں ہستیں کہ 11 ایں اور آپسر قاضی یوسف ما اللہ اوشتاتگاں اور پارٹی ہستیں کہ نیشنل پارٹی طرف چہ اوشتاتگاں۔ جی، ووٹ تو اصل باز ہم مرچی باندا ووٹانی مسئلہ ہستاں کہ درستیں وارڈانی توکا مردم ادا اودا شانی جو پیرس خراب آں اور باقی انشاءاللہ تعالیٰ کہ جو مئے مردم وتی آں، اشانی پیرس آں یا کے وارڈ آں یا کیا وارڈ آں، باقی ما کوشش کناں ہرچی کہ مئے امیدوار تقریباً ما کوشش کناں کہ مار 2000، 3000 وارڈ ووٹ مارا برسی۔ منی نام بلال احمد ایں، من چہ بلوچ آباد ءَ وارڈ نمبر 1 ءَ چہ اوشتاتگوں انشاءاللہ۔ اور ما جمعیت علماء یعنی ہمراہ یعنی جے یو آئی ہمراہ یعنی اوشتاتگوں، آہانی رکنی انشاءاللہ۔ علاقہ توکا مزنیں مسئلہ و جنجال سک بازاں۔ بے مئے مستریں خار منی کلا منی بازار توکے اے جنکانی اسکولی کہ پرائمری، مئے گونڈو کلاتکا روگانا، کلاتکا یک بسی ہستیں، بس بری ٹائر پنچریں، بری کانچی پرشتا، بری آ مسئلہ۔ مئے جنکو پریشان آں، تا اسکول مڈل ءَ چہ وانگا، پرائمری چہ بعد مئے گونڈو پریشان آں۔ من نام نثار احمد ایں، من چہ نیشنل پارٹی ءَ تعلق داریں۔ من اوشتو شنتو پہ حلقہ جنوبی، اور تئی حلقہ چچو، ووٹ چچکاں اور تو چچو پر امید ہے ووٹ؟ حلقہ ووٹ کسے، وارڈ ہے 885 ہیں۔ تو چچو پر امید ہے تو کٹے؟ من امید ہوں کہ منی جند حلقہ ہیں، منی فیملی ہیں، اودا من امید ہمیشی کہ من 400 تقریباً بگیراں۔ آپ ءِ مسئلہ ہستیں، سیوریج ءِ نظام سک باز درہم برہم ہیں، خراب ہیں، یہ جنجال ہستے۔ خاص کر واٹر سپلائی آپ ءِ نظام باز گڑبڑ ہستے، اودا مئے حلقہ توکا، اودا یکی واپڈا ہے، بجلی ءِ باز جنجال ہیں، لوڈ شیڈنگ ہے۔ معراج روشن منی نام ہے، ما بغیر پارٹی آزاد امیدوار اوشتاتگیں اور پورے حلقہ توکا ما ہشت نو امیدوار وتی اوشتارینتا۔ سر، یہ علاقہ ءِ مین مسئلہ ہما بیسک مسئلہ کہ آپ ہے، بجلی ہے، اور تئی گٹر لائن ہے، سیوریج لائن ہے، روڈ ہے، کہ آئی چارچ مردم متاثر بھی، چہ غریب بھی، امیر بھی، درستیں طبقہ متاثر بھی، لوکل گورنمنٹ کا بنیاد ضرورت ہے کہ مردمان بدنتے۔ منی نام محمد صدیق ایں اور ما گیبن اور وارڈ نمبر 6 ءَ ما اوشتاتگاں کہ چونکہ اے بلدیاتی ءِ مقصد بھی ہمیش ایں کہ آ علاقائی کار بہ بنتی، جیسا کہ اسپتال وغیرہ آنی اور ڈیوٹی وغیرہ آنی، ہما کہ ڈاکٹر ہم اور باقی اسکول اور اسکول متعلق اور اید ما ہمے لوٹاں کہ ما وتی علاقہ ءِ کاراں ما علماء کرام یعنی دیما بہ بنت، جیسا کہ باقی کاراں ما دیما ہاں، جیسا جنازہ ایں اور ہمے وڑا باقی دگہ کاراں۔ اور ما ہمے لوٹاں کہ ما عوامی باقی جیسا کہ سماجی وغیرہ کاراں، ما اے کارانی توکا ما بھرپور حصہ، بھرپور یعنی ما اندازہ یعنی حصہ بزورنتی۔ منی نام کاؤد عزیز ہے، من نیشنل پارٹی ءِ طرفا من دشت گڈانا امید کناں بوشتاں۔ من گوشاں ہاٹی مشرف ءِ دور بوتا، ہا بلدیاتی سسٹم چریشی ہزار گنا بہتر بوتا۔ آئی انچیں گیما گیمی بوتا، حالانکہ انسرجنسی بوتا، بلے مشرف صاحب ءِ دوران ءَ کونسلر ءَ 1500، 2000 روپیہ تنخواہ داتگ ات۔ ادا ہچ نہ رسی۔ پدا دومی ایش انت کہ اودا ہما تحصیل کونسل بی یا یونین ناظم بی، آیاں وتی فنڈی بوتا، وتی چیک پاوری بوتا، آیاں ٹائم یکے اگاں اوری بوتا، روڈی بند بوتا، اسپتالی بوتا، ایمرجنسی بوتا، ناظم یا کہ تحصیل کونسل بوتا، آ اتھارٹیز بوتا، چیک کشتگ این ٹائم مہلوک ہما مسئلہ جیڑے شر کو۔ من جند باز بر آ ٹائم پل پر برج نہ بوتگاں، بیری مسئلہ بوتگاں، روڈ بند بوتگاں، ما شتا مہلوک ہما ٹائم چاول داتا، نارش داتا، کیکی داتا، آپ رسائی کتا، بلے آ ٹائم من چیک بیشتر امیدواروں کو اپنے اپنے وارڈ کے کل ووٹرز معلوم نہیں تھے، مگر وہ پر امید تھے کہ وہ اپنے وارڈ کے کل ووٹ سے 80 فیصد ووٹ حاصل کرنے میں کامیاب ہو جائیں گے۔ مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں تاکہ مکران سمیت بلوچستان کی خبروں سے جڑے رہیں۔